ایندے اندر آپ بڑی پیاری حدیث مبارکہ بیان فرمیندن، قیامت دا میدان ہوسی، اللہ رب العزت دی ذات پاک ہک بندے کوں سݙیسن، اور رب دی ذات پاک اوں بندے کوں سݙ تے خدا دی ذات پاک اوندے منہ دے اتے جہنم دی مہر لیسن۔ اللہ اکبر۔ اور اللہ کریم دی ذات پاک اوندی کنڈ دے اتے، اوندی پشت دے اتے، اوندی کمر دے اتے وی جہنم دی مہر لیسن۔ اور خدا دی ذات پاک کھٻے ہتھ دے اندر جہنم دا پروانہ ݙیسن۔ اے شخص جہنم دا پروانہ گھن کے منہ کنڈ دے اتے جہنم دیاں مہراں ثبت کروا تے اے اللہ دے حکم دی تعمیل کر تے جہنم دی طرف روانہ تھی ویسی، جہنم دی طرف ٹر پوسی، جہنم والے پاسے ویندا پیا ہوسی۔ اللہ کریم دی ذات پاک سیدنا جبریل امین علیہ السلام کوں سݙیسن۔ جبریل کوں سݙ تے اللہ کریم دی ذات پاک فرمیندن، جبرائیل! یا رب جلیل! فرمایا، بندہ میݙا آکھا منی ویندے۔ اللہ اکبر، بندہ میݙا آکھا منی ویندے، مگر ونڄ ایں بندے کول ہک ڳالھ پچھ۔ اللہ اکبر، بڑی توجہ اور انتہائی درجے دی تہاݙی توجہ ہوسی نا، ایں حدیث مبارکہ کوں سݨݨ دی تہاکوں بڑی لذت آسی۔ اور تساں ول میکوں ٹردے پھردے دعا ݙیوائے۔ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، جبریل کوں اللہ سئیں فرمیسن، ونڄ ایں بندے کولوں ہک ڳالھ پچھ آ۔ جبریل عرض کریسن، اللہ سئیاں، جݙݨ تساں اوکوں جہنمی وی بݨا چھوڑے، اوندے منہ دے اتے، اوندی کنڈ دے اتے، اوندے کھٻے ہتھ وچ جہنم دا پروانہ ہی ݙے چھوڑے وے، اے تاں ہݨ پکی ڳالھ ہے، جہنمی ہے۔ اللہ دی ذات پاک فرمیسن، او ݙیندا ہی میں ٻیٹھاں، پچھدا ہی تاں میں ٻیٹھاں۔ آپ فرمایا، اللہ سئیاں کیا پچھ آواں؟ اللہ دی ذات پاک فرمایا، ونڄ ہیندے کول پچھ آ کہ تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ اللہ اکبر۔ تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ جبریل امین علیہ السلام فرمیندن، اللہ سئیاں، ول کیا پچھ تے کیویں آواں؟ اللہ دی ذات پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ، اگر ایندی یاری کہیں عالم نال ہئی تاں میں خدا ایکوں بخش چھوڑے۔ اگر کہیں عالم نال محبت رکھدے، کہیں عالم دے نال پیار رکھدے، کہیں عالم دے نال دل لگی رکھدے، او یار بݨیندے تاں عالم کوں، پیار کریندے تاں عالم نال، محبت کریندے تاں عالم نال، بھاویں جہنمی بݨ چکے، مگر اپݨے کردار نال بݨے نا، اپݨے کرتوتاں نال بݨے نا، نہ او عمل کرے ہا تے نہ میں خدا دی ذات پاک اوکوں جہنم رسید کراں ہا۔ مگر اڄاں جہنم والے پاسے ویندا تاں پئے نا، پہنچا تاں کائنی، ونڄ پچھ تاں آ۔ جبریل امین علیہ السلام، کیونکہ اللہ سئیں دا حکم ہئی، اللہ دے حکم دی تعمیل کریندے ہوئے جبریل امین علیہ السلام توڑ پہنچسن۔ آپ فرمیندن، ناں میݙا جبریل ہے، میکوں اللہ سئیں بھیڄے، اور توں ویندا پئیں جہنم والے پاسے۔ میکوں پتہ ہے، تیݙے منہ دے اتے مہر ہے، ٻول نہیں سڳدا، تیݙی کنڈ اتے مہر ہے، پچھلے آوݨ والیاں کوں پتہ ہے جہنمی ویندا پئے۔ تیݙے ہتھ اچ، کھٻا ہتھ اچ جہنم دا پروانہ ہے، پکی ڳالھ ہے توں جہنمی ہے۔ اگر سڄے ہتھ اچ ہووے ول ہی پتہ لڳ ویندا توں جنتی ہے۔ مگر تیرے کول ہک ڳالھ پچھݨا چاہنا۔ او آکھسی، کیا؟ فرمایا، اے ݙسا، تیݙی یاری کہیں عالم نال ہے؟ اڳوں جلدی نال آکھسی، میݙی یاری عالم نال کائنا ہئی۔ او جلے آکھسی نا، میݙی یاری عالم نال کائنا ہئی، جبریل اوندا ایہو لفظ سݨسن، ایہو جواب سݨسن، اوندی منہ دی حرکت سݨسن، اللہ دی پاک بارگاہ چ عرض کرسن، اللہ سئیاں، او آہدا ٻیٹھے میݙی یاری عالم نال کائنا ہئی۔ فرمایا، آکھیس؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، چلو کوئی ݙر نہیں، ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھ۔ اللہ سئیاں، ہݨ کیا ڳالھ پچھاں؟ رب دی ذات پاک فرمایا، ونڄ ایندے کول ہک ڳالھ پچھ آ۔ مولا، ہݨ کیا پچھاں؟ اللہ دی ذات پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، جیڑھے دسترخوان دے اتے عالم ٻہہ تے روٹیاں کھاندے ہن، کݙاں انہاں دے رلے ٻہہ تے روٹیاں کھادیاں؟ اگر انہاں دی صحبت اچ، اگر انہاں دی معیت اچ، اگر انہاں دی رفاقت اچ، اگر انہاں دے دسترخوان دے کٹھے ٻہہ تے ہک لقمے جتنا وقت ہی گزاریس تاں ول ہی میں خدا ایکوں بخش چھوڑے۔ اگر کوئی بندہ آکھے نا، یار میں ہک، سرائیکی اچ آکھاں چا بھئی، ہک ڳٹھ روٹی کائنی کھادی، ہک چپا روٹی کائنی کھادی، ادھی روٹی کائنی کھادی، میں بس ہم جلدی اچ، میں ایویں ہک گراں بھنے تے اڄاں انہاں دی روٹی ونڈیندی پئی ہے، میں کہ میں اڳلے کم تے ونڄݨے۔ اے روٹی کھاوݨ، ہک لقمہ بھنݨ تے ہک لقمہ کھاوݨ اچ ݙساؤ تاں سہی، چوکھی دیر لڳدی ہے۔ آپ فرمایا، اگر ایہو جتنا لمحہ ہی کہیں عالم نال گزاریس تاں، اگر اتنا وقت ہی کہیں علماء دی صحبت اچ گزاریس چا تاں، ول ای میں خدا جہنم توں آزاد کر تے جنت دا حقدار بݨا چھوڑاں۔ جبریل امین علیہ السلام توڑ ویسن، آپ فرمیسن، میں تیرے کول ول آیاں، اللہ سئیں بھیڄے، میں آپے نہیں آیا۔ اللہ دی ذات پاک ٻیٹھے فرمیندے، اے ݙسا کݙاں عالماں دے کٹھے ٻہہ تے روٹی کھادی ہاوی؟ اڳوں آکھسی کوئی۔ جبریل اللہ دی پاک بارگاہ چ عرض کرسی، اللہ سئیاں آہدا ٻیٹھے عالماں دے کٹھے ٻہہ تے روٹی کائنی کھادی۔ فرمایا آکھیس؟ انہاں آکھے جی ہا۔ اللہ دی ذات پاک فرمیسن، ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھی۔ ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھی آ۔ جبریل امین علیہ السلام اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیاں ہݨ کیا ڳالھ پچھ آواں؟ رب دی ذات پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ آ کہ جیڑھے کمرے چ عالم راہندے ہن، ہائے ہائے ہائے، سبحان اللہ، جیڑھے کمرے وچ، جیڑھے حجرے وچ، جیڑھے مکان وچ، اللہ اکبر، اللہ اکبر۔ علماء دے حجرے تساں ݙٹھے کائنی، علماء دے مکان تساں ݙٹھے کائنی، علماء دے بنگلے تساں ݙٹھے ہی کائنی۔ ݙٹھے تاں اساں ہی کائنی، مگر بعض دفعہ میں بڑے وثوق نال عرض کرنا چاہنا، جیڑھے ابا حضور ہوراں دے مرشد کامل ہن، سید السادات امام الواصلین حضور پیر سید امام علی شاہ صاحب، آپ نکے ارائیاں پڑھدے ہن۔ اور شاید کہ ساݙے وسیب والیاں چوں کہیں کوں تھوڑا تھوڑا پتہ ہوسی بھئی نکے ارائیاں کتھاں ہیں۔ تاں میرے خیال ہے اے اتھوں دے لوگ آئے ٻیٹھن، اے بڑی جلدی نال ایں لفظ کوں قبول کر چکے ہن۔ تاں اوندے اندر ہک مدرسہ ہے، اور نکے ارائیاں دے وچ ہک مدرسہ ہے۔ اوں مدرسے دے اندر آپ پڑھدے ہن۔ بعد دے اندر ول آپ اتھوں ٻئی جاہ دے اتے پڑھݨ واسطے تشریف گھن ڳئے ہن۔ ول آپ اپݨے آستانہ پاک دے اتے آ تے اپݨا مدرسہ بݨایا ہئی، اپݨا ادارہ بݨایا ہئی۔ جݙݨ اساں ذری ہک عقل آلے تھیوسے، اڄاں تاں عقل آلے اڄاں ہی کائنی سے، مگر تھوڑا تھوڑا شعور آیا بھئی وݙیاں دی جا ݙیکھوں، وݙے جتھاں راہندے ہن مکان ݙیکھوں، وݙیاں دے کھوہ ݙیکھوں، وݙیاں دیاں بیٹھکاں ݙیکھوں۔ ابا جی ہوراں دی خدمت وچ عرض کیتوسے، ابا جی ہوراں فرمایا، ول نکے ارائیاں کہیں ویلے ونڄائے تاں اتھائیں ݙکھائے۔ ول جیلے اوں جگہ دے اتے پہنچیاسے، ول اوں مدرسے اچ ڳیوسے، ہݨ مدرسہ بݨ ڳئے۔ جیلے مدرسے اچ ڳیاسے تاں اوں مدرسے دے اندر ہک مکان کھڑا ہئی۔ اساں جیلے وڑوسے نا تاں انہاں ساݙے کول پچھا، کیویں آئے وے؟ اساں آکھیا بھئی اساں انہاں مکاناں کوں ݙیکھݨ آئے ہیں جیڑھے مکاناں وچ پیر امام علی شاہ پڑھدے ہن۔ تاں انہاں دیاں موٹیاں موٹیاں جیہاں دیواراں ہن تے چھتوں ڈٹھیاں کھڑیاں ہن، تے چھتوں جیڑھیاں ہن او ڄال دیاں لکڑیں دیاں کڑیاں ہن، تے باقی کوئی انہاں دے ایویں چیزاں کردیاں کھڑیاں ہن۔ بالکل سادہ جیہاں کچا جیہاں حجرہ ݙٹھوسے۔ تاں انہاں دی خدمت وچ عرض کیتوسے، کیا حجرے اوں ویلے ایویں ہن؟ تاں انہاں عرض کیتا کہ اے ایویں ہی ہن جیویں ہݨ ہن پئے، مگر اساں جݙݨ اساں صاحب ثروت تھی ڳیوسے، صاحب جائیداد تھی ڳیوسے، صاحب مال تھی ڳیوسے، اساں ایکوں ڈھہا کے ول بݨا ݙیسوں، مگر ایں کوٹھے کوں اساں تہوں کھڑائی کھڑے ہیں کہ ساݙا اے او مدرسہ دا اے او کمرہ ہے جیڑھے کمرے کوں نسبت امام علی شاہ نال ہے۔ اے ہن علماء دے حجرے، اے ہن علماء دیاں راہوݨ والیاں رہائشاں عالی جا۔ تے اللہ دی ذات پاک ٻیٹھے فرمیندن جبریل کوں، ونڄ ہیندے کول پچھ آ، جتھاں عالم راہندے ہن، جیڑھے حجرے وچ، جیڑھے مکاناں وچ، جیڑھے کوٹھیاں وچ، ونڄ ہیندے کول پچھ آ، انہاں کوٹھیاں چ ہی کݙاں ٻہہ کے وقت گزارا وی؟ تاں اے جتھاں علماء، علماء کون ہوندن؟ بزرگ ہوندن، ساݙے اسلاف ہوندن، اے ساݙے ہدایت دے کامل نمونہ ہن۔ اور اللہ کریم دی ذات پاک نے ہیں وجہ واسطے تاں آقا دی ذات پاک کوں ارشاد فرمایا، محبوب، اپݨی زبان مبارک توں آکھو چا، علماء محمد دے وارث ہن۔ تاں سادگی دے اندر وقت گزریسن، آپ جھک نوائی دے اندر وقت گزریسن، تواضع دے اندر وقت گزریسن، عجز دے اندر وقت گزریسن۔ انہاں دے اندر تکبر کائنا ہوسی، انہاں دے اندر غرور کائنا ہوسی، انہاں دے اندر گھمنڈ کائنا ہوسی۔ سرائیکی چ آکھاں چا، انہاں چ آکڑ شاکڑ کائنا ہوسی، حتیٰ کہ شیر شکر ہوسن۔ اللہ اکبر۔ چلو، آپ فرمایا، توں حجرے چ وقت کائنی گزارا؟ انہاں آکھی کائنا۔ اللہ کریم دی پاک بارگاہ جبریل حاضر تھیسن۔ اللہ سئیں آہدا ٻیٹھے میں حجرے چ وقت کائنی گزارا۔ فرمایا آکھیس؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا چلو ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھی آ۔ اللہ سئیں ہݨ کیا پچھ آواں؟ اللہ دی ذات پاک، انہاں ونڄ ایندے کول پچھ آ، تیکوں اولاد ݙتی ہم؟ کیا؟ تیکوں اولاد ݙتی ہم؟ کہیں اولاد دا ناں کہیں عالم دے ناں نال ہی رکھا وی۔ اگر صرف کہیں عالم دے ناں نال تیں پتر دا ناں ہی رکھے چا تاں، ول وی میں خدا تیکوں بخش چھوڑے نا۔ اللہ اکبر۔ اے اڄ توں پچھاں اساں میرے خیال دے سن 20 توݨی چلے ونڄوں نا، تاں اے اتھاؤں کم ایݙوں شروع زیادہ تھئے۔ ول 90 کولوں ڄلوں پئے تے ول کم کجھ زیادہ ابتدا تھیندی ودی ہئی۔ 88 کولوں ابتدا تھیندی ودی ہئی۔ تے سن 77 کولوں پچھاں چلے ونڄو، 65 کولوں پچھاں چلے ونڄو، جتنے ٻالاں دے ناں رکھیندے ہن نا، او نویں نویں ناں، جدید ناں، جدت والے ناں، یا کئی دنیا داراں دے ناں نال ناں نہ رکھیندے ہن، یا اپݨے خاندان دے وݙیریاں دے ناں نال رکھیندے ہن، یا نبیاں تے ولیاں دے ناں نال رکھیندے ہن۔ اللہ اکبر۔ تاں آپ فرمایا، ایندے کول پچھ آ، تیکوں اولاد ݙتی ہم، بیٹے ݙتی ہم، کیا کہیں بیٹے دا ناں کہیں عالم دے ناں نال ہی رکھے؟ اگر تئیں کہیں بیٹے دا ناں عالم دے ناں نال ہی رکھے چا نا، ول وی میں خدا تیکوں بخش چھوڑے۔ ہݨ جبریل امین علیہ السلام اللہ دی پاک بارگاہ چوں اے سوال سݨ گھنسن، مگر ہݨ ویسن کائنا، ٹرسن کائنا، بندے تک کائنا ویسن۔ اللہ دی کریم دی پاک بارگاہ وچ سوال کریسن۔ پتہ کیا سوال کریسن؟ اللہ دی پاک بارگاہ جا کے آہسن، اللہ سئیاں، تساں جو میکوں آہدے ٻیٹھے وے، ونڄ پچھ آ۔ ول ٻیٹھے آہدے وے، ونڄ پچھ آ، ول ٻیٹھے آہدے وے، ونڄ پچھ آ، ول پچھ آ۔ اللہ سئیاں، میں جو ول ول پچھ آواں، جیندے کولوں توں پچھدا پئیں، تیݙا کیا لڳدا ہے؟ اللہ فرمایا، میرا بندہ ہے۔ اللہ فرمایا، اللہ، جلے تساں، او تہاݙا بندہ ہے تے تساں اوندے خالق تے مالک ہی وے۔ اللہ سئیاں، تیݙے کولوں بھلا کئی شے لکی ہوئی ہے؟ اللہ سئیاں، تیݙے کولوں بھلا کئی شے اوڈھر ہے؟ اللہ سئیاں، تیݙے کولوں بھلا کئی شے چھپی ہوئی ہے؟ میں ونڄاں پچھ آواں کہ اے ݙسا روٹی رلے کھادی ہاوی؟ میں پچھ آواں ناں رکھئی؟ میں پچھ آواں حجرے اچ ٻیٹھا میں؟ میں پچھ آواں، میں پچھ آواں، میکوں بھڄینے پچھݨ واسطے؟ اللہ سئیاں، ہر شے دا ڄاݨی ڄاݨ تاں آپ ہیں۔ اللہ دی ذات پاک فرمایا، توں ہݨ ہک دفعہ پچھ تاں آ۔ اللہ سئیاں، ہݨ کیا پچھ آواں؟ بڑی مزیدار بات ہے۔ اللہ دی ذات پاک ارشاد فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، جیڑھے تیݙے یار ہن، انہاں وچوں کہیں دی یاری اگر عالماں نال ہائی، ول وی میں خدا تیکوں بخش چھوڑے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یاراں دے یار ہی اگر عالم ہن تاں۔ ہݨ پہلی ڳالھ تے آخری ڳالھ اتے غور کرائے۔ پہلی ڳالھ ہائی، ونڄ ایندے کول پچھ آ، یاری عالم نال ہائی؟ تیری دوستی عالم نال ہائی؟ تیری رفاقت عالم نال ہائی؟ تیرا کوئی سڄݨ، کوئی جگری یار، کوئی عالم ہائی؟ پہلی دفعہ ہی نفی جواب ملا۔ ونڄ پچھ آ، روٹی رلے کھادی ہاوی؟ نفی جواب ملا۔ ݙوجھی دفعہ ہی جواب ملا۔ تریجھی دفعہ ونڄ پچھ آ، ہݨ کیا پچھ آواں؟ فرمایا، حجرے اچ رہنا میں؟ ول وی جواب ملا۔ چوتھی دفعہ پچھ آ، ٻال دا ناں رکھا وی؟ ول وی جواب ملا۔ ہݨ اللہ دی ذات پاک فرمایا، ایہو کجھ پچھ آ، یاراں دے یاراں وچوں کوئی یار عالم ہائی؟ ہݨ جیڑھے توڑ ویسی نا بندے کوں، جبریل امین علیہ السلام فرمیسن، آخری دفعہ آیاں، میکوں پتہ ہے، ول ول میں تیݙے پندھ اچ مداخل کھڑا تھیناں تے تیں جہنم والے پاسے ونڄݨے۔ ایہا آخری ڳالھ ݙسا چا تے ول ٹر پواں کہ کیا؟ آکھسی، اے ݙسا، جیڑھے تیݙے یار ہن، انہاں وچوں کہیں دی یاری عالماں نال ہائی؟ اڳوں جلدی نال آکھسی، ہا، میݙا ہک یار ہائی جیندی یاری عالم نال ہائی۔ اور جیلے ایہو کجھ آکھسی نا، میݙا ہک یار ہائی جیندی یاری عالم نال ہائی، اللہ رب العزت دی ذات پاک دی پاک بارگاہ جبریل عرض کرسی، اللہ سئیاں اقرار کیتی ٻیٹھے، سرائیکی چ آکھاں منی ٻیٹھے، اوندا یاراں دا یار عالم ہائی۔ ہݨ اللہ دی ذات پاک فرمایا، اے عالم ہن محمد دے وارث۔ سبحان اللہ۔ عالم ہن میݙے یار دے وارث، تے یار دے ہوون وارث، تے لاوے یاری ہناں نال تے وارثاں نال، بے وارثا ہے؟ اے کوئی لاوارثا ہے کہ اڄ میں خدا ایکوں جہنم رسید کراں، اڄ میں خدا ایکوں آگ بگولا کر تے میں ہمیشہ واسطے ایکوں جہنم فی النار کر چھوڑاں؟ میں خدا دی غیرت گوارا نہیں کریندی۔ میں رب چاہنا اگر عالماں دے نال یاری چا لائیس تاں اڄ میں خدا بیکار نہیں سمجھدا، یاری دا فائدہ ݙے تے جہنم توں آزاد کر تے جنت دا حقدار بݨا چھوڑے۔ ہیں؟ تاں اساں جنہاں کوں اہمیت ہی نہیں ݙیندے، اساں جنہاں کوں لکھدے ہی نہیں، اساں جنہاں کوں ڳݨدے ہی نہیں، او انہاں دے رلے تاں روٹی کھاوݨا ہی بخشش دا سبب ہے، او انہاں دے حجرے چ ٻہوݨا وی بخشش دا سبب ہے، او انہاں دے نال حال چال ونڈاوݨا وی بخشش دا سبب ہے۔ ہر انسان کوشش کریندے، ہر انسان ترلا کریندے، میں اپݨے توں اتے آلے نال روابط قائم کراں، تعلق قائم کراں، میݙے اوندے نال دعا سلام ہووے۔ سرائیکی چ آہدن، میݙے ہتھ لمبے ہوون، میݙی ڳالھ اتے چڑھی ہوئی ہووے۔ فرمایا، توں اگر ڳالھ اتے چڑھاوݨا چاہنے نا، اے جیڑھے لکے ہوئے لوگ ودن، ڳالھیں ہناں نال بݨا۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام، آپ جلیل القدر، آپ اللہ دے نبی ہن۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیاں، تیکوں لبھاں کتھاں لبھاں، تیکوں ڳولاں کتھاں ڳولاں، تیکوں تلاش کراں کتھاں کراں۔ اللہ سئیں اے نہیں فرمایا مکاناں اچ لبھ، اے نہیں فرمایا جنگلاں اچ لبھ، اے نہیں فرمایا پاݨی اچ لبھ، اے نہیں فرمایا کہ جتھاں دھنک تھیندی پئی ہووے اتھائیں میکوں لبھ۔ میکوں اگر لبھݨا چاہنے نا، کہیں ترٹے ہوئے دلاں اچ لبھ۔ ہائے ہائے، جنہاں کوں دنیا حقیر سمجھے، جنہاں کوں دنیا اہمیت نہ ݙیوے، جنہاں کوں دنیا مکھ نہ مارے، جنہاں کوں دنیا لکھے نہ، ایہو جے لوگ جݙݨ تیکوں مل ونڄن، انہاں کوں حقیر نہ سمجھیں، انہاں کوں ہاں نال لا، ہناں دے وچ تاں میں ملدا۔ ہیں؟